أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم السلام عليكم أيها المؤمنون دي أيام كنا نوك مختلف مقامات كنا كنا ميا أنجمن جميع العلماء زسنارك نسؤال باشين دوكي نجس شرية قدري تبركات كن زسنارك نغر خرشة بچين يا سوي حوالا بچين دي سلسلة نوك ينتان تمام مؤمنين كن لا اطلاع تانت كي جیسے کہ انتنگ ماہ تخفیت جمعیت العلماء اسنا اشریہ زیر احتمام جوانان اسنا اشریہ طرفنا دی ایام کنیانک سبیل مولا علی علیہ السلام حقی من تخشکا یک سبیل سک احتمام بسیت دیانک نتی رضاکار جوان کنیس مولا علی علیہ السلام حقی من تخشکا تمام مسافرین کنلا بلا تفریق مذہب و ملت کون تبرک پیش بینید تو مؤمنین کن لا گزارش ان کی ینتی طرف نزس نارک نتنس پیت پی شزد بس پیت پی تبرکات کن دے سبیل پین کی مولا علی علیہ السلام کی حق بین انتحسکا منصوب سنسیت ہیں و دے ہنو خرچہ بچا دے تبرکات کو براہ راست حوزہ علمیان کھوما ینچا کتیوت نا کھونچا یا سکرین پی کیت پی اکون پینو yantan den mon sazde bayin chen ngachang gang ma jasna rek na dua yot khuda wande alan ke hus tawfiq tan sig yantan mazid wa dona yantan jasna rek na di tabarrukat ko khuda wande alam e zat e aqdas ilahi ke hus qabul bashik wassalamu alaikum wa rahmatullahi wa barakatuh